ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 1-ئاينىڭ 26-كۈنى ۋەتەندىشىم. ۋەزىيەت. ۋەزىيەت چاقماقتەك چاقىلداپ كەتتىغۇ، چاقماقتەك چاقناپ كەتتىغۇ، كەچۈرۈڭلار. ئوقۇتۇشۇم خاتا بولۇپ قالدى. چاقماقتەك چاقناپ كەتتى ۋەزىيەت. ئۈستى-ئۈستىگە تۆپىلەپ، تۆپىلەپ ئۈستى-ئۈستىگە يېتىپ كەلدى ۋەزىيەت، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە دەيدىغىنىمىز نېمە دېسىڭىز، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇلدى. دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى تام تەپپىنى بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا ئاۋام پالاتا ئەزاسى قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، تەيۋەننىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى رەسمىي ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلدى. مۇشۇ ماۋزۇنى ئوقۇۋېتەي يەنە بىر قېتىم، ھە؟ ئامېرىكا ئاۋام پالاتا ئەزاسى قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، تەيۋەننىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى رەسمىي ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 26-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن يۇقىرى دەرىجىدە خەلقئارا دىققەت سازاۋەر بولۇشقا، خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىگە سازاۋەر بولۇشقا باشلىدى. ئامېرىكا فېدېراتسىيەلىك ئاۋام پالاتاسى، ئامېرىكا فېدېراتسىيەلىك ئاۋام پالاتاسى تام تەپپىنى يەنە 18 نەپەر دۆلەت مەجلىسى ئەزالىرى بىر تۈرلۈك قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ۋاقتى ئۆتكەن بىر جۇڭگو سىياسىتىنى چۆرۈۋېتىپ، تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى رەسمىي ئېتىراپ قىلىشنى تەلەپ قىلدى ھەمدە تەيۋەننىڭ خەلقئارا تەشكىلاتلارغا قاتنىشىشىنى قوللاپ، ئامېرىكا تەيۋەن قوش تەرەپلىك سودا سۆھبىتى ئۆتكۈزۈشنى تەلەپ قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى ئامېرىكا جۇڭگو ئىستراتېگىيەلىك رىقابەت ئالاھىدە كومىتېتى كۈن تەرتىپ تەييارلاپ، تەيۋەننى ھەربىي تەييارلىقلار بويىچە تەكشۈرۈشنى قوللاشنى پىلانغا ئالدى. بۈيۈك ئىرا تور بېتى مۇنداق خەۋەر قىلدى. تام تەپپىنى باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ۋاقىت يېتىپ كەلدى. ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىپ، ئامېرىكا نەچچە ئون يىلدىن بېرى ئىنكار قىلىپ كەلگەن بىر پاكىت، تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت دەپ ئېتىراپ قىلىنىشى كېرەك. تەيۋەن ئۇزۇندىن بېرىكى ئامېرىكىنىڭ ھەمكارلاشقۇچى شېرىكى بولۇپ كەلدى. ئامېرىكا تەيۋەننىڭ جۇڭگودىن مۇستەقىل تۇرىدىغان دۆلەت ئىكەنلىكىنى ئاللىبۇرۇن ئېتىراپ قىلىشى كېرەك ئىدى. تام تەپپىنى دۆلەت مەجلىسى ئەزاسى مۇنداق كۆرسەتتى: تەيۋەن شىمالىي كورېيە ۋە يەنە باشقا قائىدىلەرگە ئەمەل قىلمايدىغان دۆلەتلەر بىلەن بىر قاتاردا قويۇلۇپ كەلدى. لېكىن تەيۋەن دېموكراتىك تەيۋەن ئىدى. يەر شارىدا تىنچلىقنى سۆيىدىغان دۆلەت ئىدى. ئەگەر ئەركىن دۆلەت ئىدى. كەچۈرۈڭلار. ئەركىن دۆلەت ئىدى. شۇڭلاشقا تەيۋەن ئېتىراپ قىلىنىشى كېرەك. تام تەپپىنى دۆلەت مەجلىسى ئەزاسىدىن باشقا يەنە 18 نەپەر دۆلەت مەجلىسى ئەزالىرى بۇ قانۇن لايىھەگە ئاۋاز قوشتى. تائام تەپپىنى مۇنداق كۆرسەتتى: دۆلەت مەجلىسىدە كۆپلىگەن كىشىلەر تەيۋەننىڭ مۇھىملىقىنى تونۇپ يېتىشكە باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى ۋاقتى ئۆتكەن بىر جۇڭگو سىياسىتىدىن ۋاز كېچىپ، تەيۋەن جۇڭگونىڭ باشقۇرۇشىنى قوبۇل قىلمىغان ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت دەيدىغان ئوبيېكتىپ رېئال سىياسەتنى قوللاپ، تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشى كېرەك. ئاۋام پالاتا باشلىقى مۇناسىۋەتلەر كومىتېتى، ئاۋام پالاتا، كەچۈرۈڭلار، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى. چىراغنىڭ نۇرى بىلەن ما خەتنى ئوقۇيدىغان ئارىلىق قارا، قارا چىقىۋالدى، تۈزۈك ئوقۇيالمىدىم، شۇڭا كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ۋەكىلىنى قوبۇل قىلىپ، ئىنتايىن مۇھىم مۇناسىۋىتىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك، دەپ كۆرسەتتى. بۇ يەنە بىر خەۋەر، ھە، ۋەتەنداش. دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا يېڭى بىر نۆۋەتلىك دۆلەت مەجلىسىگە رەھبەرلىك قىلىۋاتقان ئاۋام پالاتا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى ئۆزلىرىنىڭ جۇڭگوغا قاتتىق قول سىياسەت يۈرگۈزىدىغان مەيدانىنى ئەمەلىيلەشتۈرۈپ، تەيۋەننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. 1-ئاينىڭ 25-كۈنى ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى مايكل ماككاۋول تەيۋەننىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق ۋەكىلى سۇ مىچىننى قوبۇل قىلىپ، سەمىمىي، دەستانە سۆھبەتلەشتى. تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇھىم مۇناسىۋەتنى كۈچەيتىشىمىز كېرەك، دەپ تەكىتلىدى. يەنە بىر خەۋەر، بىر جۈملە خەۋەر، دىققەت ۋەتەنداشلار. جۇڭگونىڭ ھەربىي ئىغۋاگەرچىلىكلىرىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن، ئامېرىكا 70 يىلدىن بېرى تۇنجى قېتىم گۇئام قۇرۇقلۇق، گۇئام ئارىلىدا قۇرۇقلۇققا چىقىپ جەڭ قىلغۇچى قىسىملارنىڭ ھەربىي بازىسىنى قۇردى. گۇئام ئارىلى ئامېرىكىنىڭ ئوكياندىكى، تىنچ ئوكياندىكى. بۈگۈن ئەمدى بۇ يەردە 70 يىلدىن بېرى تۇنجى قېتىم ئامېرىكا ئارمىيەسىنىڭ قۇرۇقلۇققا چىقىپ جەڭ قىلغۇچى قىسىملىرىنىڭ ھەربىي بازىسىنى قۇردى. مەقسەت جۇڭگونىڭ ھەربىي ئىغۋاگەرچىلىكىگە تاقابىل تۇرۇش.